إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. Inshallah, we'll go through the amal of the Shab or Laylat Eid al-Fitr. There are some du'as, some in normal way, some in this position of sajda. So inshallah, we'll have the du'as on the screen also. The first is a du'a basically for the most important thing in the month of Ramadan that we have learned, is the forgiveness of our sins. So inshallah we'll recite this as a short dua together. Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. Bismillahir Rahmanir Rahim. Ya dhal manni wa taul, ya dhal judi, يا مصطفى يا محمد وآل محمد وناصره صل على محمد وآل محمد واغفر لي كل ذنب عصيته وهو عندك في كتاب مبين. There is a very similar dua which now we'll recite in the position of sajda, where we are asking Allah to forgive us all the sins that we have even forgotten ourselves. But it is there in the knowledge of Allah subhanahu wa ta'ala. And then we will say, Atubu ilallah 100 times. So those who cannot go into sajda for that long, you can definitely get up. Allah is Rahman and Rahim, inshallah. Go into sajda, inshallah. اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم يا ذا الحول يا ذا الطول يا مصطفي يا محمدا وناصره صل على محمد وآل محمد واغفر لي كل ذنب أذنبته ونسيته أنا وهو عندك في كتاب مبين. Now all together. أتوب إلى الله، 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 أتوب إلى الله. أتوب إلى الله، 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 أتوب إلى الله. أتوب إلى الله، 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 أتوب إلى الله. أتوب إلى الله، أتوب إلى الله، أتوب إلى الله، أتوب إلى الله،
أتوب إلى الله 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 صلوات Next is a short dua, which we'll have to repeat 10 times. Allah subhanahu wa ta'ala, we are asking him again that he is the one who is constantly blesses his servants. His hand is always open in giving. And he is the most ample in giving. So we'll ask for the salawat on Muhammad and his family, and also for forgiveness of our sins during this night of Eid al-Fitr. Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. Bismillahir Rahmanir Rahim. Ya da'im al-fadli ala al-bariya. Ya basit al-yadayn bil-atiya. يا صاحب المواهب السنية صل على محمد وآله خير الورى سجيا واغفر لنا يا ذا العلا في هذه العشية يا دائم الفضل على البرية يا باسط اليدين بالعطية يا صاحب المواهب السنية صل على محمد وآله خير الورى سجيا واغفر لنا يا ذا العلا في هذه العشية يا دائم الفضل على البرية يا باسط اليدين بالعطية يا صاحب المواهب السنية صل على محمد وآله خير الورى سجيا واغفر لنا يا ذا العلا في هذه العشية يا دائم الفضل على البرية يا باسط اليدين بالعطية يا صاحب المواهب السنية صل على محمد وآله خير الورى سجيا
واغفر لنا يا ذا العلا في هذه العشية، يا دائم الفضل على البرية، يا باسط اليدين بالعطية، يا صاحب المواهب السنية، صل على محمد وآله خير الورى سجية، واغفر لنا يا ذا العلا في هذه العشية، يا دائم الفضل على البرية، يا باسط اليدين بالعطية، يا صاحب المواهب السنية، صل على محمد وآله خير الورى سجية، واغفر لنا يا ذا العلا في هذه العشية، يا دائم الفضل على البرية، يا صاحب المواهب السنية، صل على محمد وآله خير الورى سجية، واغفر لنا يا ذا العلا في هذه العشية، يا دائم الفضل على البرية، يا باسط اليدين بالعطية، يا صاحب المواهب السنية، صل على محمد وآله خير الورى سجية، واغفر لنا يا ذا العلا في هذه العشية، يا دائم الفضل على البرية، يا باسط اليدين بالعطية، يا صاحب المواهب السنية، صل على محمد وآله خير الورى سجية، واغفر لنا يا ذا العلا في هذه العشية. Once more. يا دائم الفضل على البرية، يا باسط اليدين بالعطية، يا صاحب المواهب السنية، صل على محمد وآله خير الورى سجية، واغفر لنا يا ذا العلا في هذه العشية. Next we go for the last dua, which is a little bit longer one, where we'll be calling the names of Allah subhanahu wa ta'ala, and then we'll be praying at the end. Asking Allah subhanahu wa ta'ala to make us content with what He has given to us, to be lenient with us, to increase our sustenance, to make it halal and tayyib in a way that we do not even understand, because we don't have anyone but you as our master and our Lord. Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. Bismillahir Rahmanir Rahim. Ya Allah, ya Allah, ya Allah. يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا مصور يا الله يا عالم يا الله يا عظيم يا الله يا عليم يا الله
يا كريم يا الله يا حليم يا الله يا حكيم يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا قريب يا الله يا مجيب يا الله يا جواد يا الله يا ماجد يا الله يا ملي يا الله يا وفي يا الله يا مولى يا الله يا قاضي يا الله يا صريع يا الله يا شديد يا الله يا رؤوف يا الله يا رقيب يا الله يا مجيد يا الله يا حفيظ يا الله يا محيط يا الله يا سيد السادات يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا فاخر يا الله يا قاهر يا الله يا رباه يا الله يا رباه يا الله يا رباه يا الله يا ودود يا الله يا نور يا الله يا رافع يا الله يا مانع يا الله يا دافع يا الله يا فاتح يا الله يا نفاح يا الله يا جليل يا الله يا جميل يا الله يا شهيد يا الله يا شاهد يا الله يا مغيث يا الله يا حبيب يا الله يا فاطر يا الله يا مطهر يا الله يا ملك يا الله يا مقتدر يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا باعث يا الله يا وارث يا الله يا معطي يا الله يا مفضل يا الله يا منعم يا الله يا حق يا الله يا مبين يا الله يا طيب يا الله يا محسن يا الله يا مجمل يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا بارئ يا الله يا بديع يا الله يا هادي يا الله يا كافي يا الله يا شافي يا الله يا علي يا الله يا عظيم يا الله يا حنان يا الله يا منان يا الله يا ذا الطول يا الله يا متعال يا الله يا عدل يا الله يا ذا المعارج يا الله يا صادق يا الله يا صدوق يا الله يا ديان يا الله يا باقي يا الله يا واقي يا الله يا ذا الجلال يا الله يا ذا الإكرام يا الله يا محمود يا الله يا معبود يا الله يا صانع يا الله يا معين يا الله يا مكون يا الله يا فعال يا الله يا لطيف يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا نور يا الله
يا قدير يا الله يا رباه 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 يا الله أسألك أن تصلي على محمد وآل محمد وأن تمن علي برضاك وتعفو عني بحلمك وتوسع علي من رزقك الحلال الطيب ومن حيث أحتسب ومن حيث لا يحتسب فإني عبدك ليس لي عهد سواك ولا أحد أسأله غيرك يا أرحم الراحمين ما شاء الله لا قوة إلا بالله العلي العظيم Now going to sajda again, once more. It's a short dua. We'll be asking Allah subhanahu wa ta'ala in the name of His beautiful, in His beautiful names to include us among those who are blessed one, to accept our amal of this month of Ramadan, to give us the opportunity to be among Hujjaj Baytullah and to forgive our great sins. Ya Allah, Ya Allah, Ya Allah, Ya Rabbi, Ya Rabbi, Ya Rab, Ya Munzil al-Barakat bika tunzal kull hajatin as'aluka بكل اسم في مخزون الغيب عندك والأسماء المشهورات عندك مكتوبة على صرادق عرشك أن تصلي على محمد وآل محمد وأن تقبل مني شهر رمضان واكتبني من الوافدين إلى بيتك الحرام وتصفح لي عن الذنوب العظام وتستخرج يا ربي كنوذك يا رحمن اللهم صل على محمد وآل محمد Now you can get up from the sajda. We'll now end with the ziyarat of Imam Hussain alayhi salam for Eid al-Fitr, for the evening as well as the day. استغفر الله ربي وأتوب إلي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليك يا وارث آدم صفوة الله السلام عليك يا وارث نوح أمين الله السلام عليك يا وارث إبراهيم خليل الله السلام عليك يا وارث موسى كليم الله السلام عليك يا وارث عيسى روح الله السلام عليك يا وارث محمد صلى الله عليه وآله حبيب الله
السلام عليك يا وارث علي حجة الله، السلام عليك أيها الوسي البر التقي، السلام عليك يا ثار الله وابن ثار، والوتر الموتور، أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وجاهدت في الله حق جهاده حتى استبح حرمك وقتلت مظلوما. السلام عليك يا أبا عبد الله، السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن سيد الوسيين، السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة نساء العالمين، السلام عليك يا بطل يا مولاي، أشهد أنك كنت نورا في الأصلاب الشامخة والأرحام المطهرة، لم تنجسك الجاهلية بأنجاسها، ولم تلبسك من مدلهمات ثيابها، وأشهد أنك من دعائم الدين وأركان المسلمين ومعقل المؤمنين، وأشهد أنك الإمام البر التقي الرضي الزكي الهادي المهدي، وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وأعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا، إنا لله وإنا إليه راجعون. السلام على الحسين بن علي المظلوم الشهيد قتيل العبرات وأسير الكربات، اللهم إني أشهد أنه وليك وابن وليك وصفيك الثائر بحقك، أكرمته بكرامتك وختمت له بالشهادة وجعلته سيدا من السادة وقائدا من القادة،
أكرمته بطيب الولادة وأعطيته مواريث الأنبياء وجعلته حجة على خلقك من الأوصياء فأعذر في الدعاء ومنح النصيحة وبذل مهجته فيك حتى استنقذ عبادك من الجهالة وحيرة الضلالة وقد توازر عليه من غرته الدنيا وباع حظه من الآخرة بالأدنى وتردى في هواه وأسخطك وأسخط نبيك وأطاع من عبادك أولي الشقاق والنفاق وحملة الأوزار المستوجبين النار فشاهدهم فيك صابرا محتسبا مقبلا غير مدبر لا تأخذه في الله لومة لائم حتى صفك في طاعتك دم واستبيح حريم اللهم لعنهم لعنا وبيلا وعذبهم عذابا أليما السلام عليك يا ولي الله السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن خاتم النبيين السلام عليك يا ابن فاطمة سيدة نساء العالمين السلام عليك يا ابن أمير المؤمنين السلام عليك أيها المظلوم الشهيد بأبي أنت وأمي بأبي أنت وأمي عشت سعيدا وقتلت مظلوما شهيدا السلام عليكم أيها الذابون عن توحيد الله السلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار بأبي أنتم وأمي فزتم فوزا السلام عليك أيها العبد الصالح والصديق المواسي أشهد أنك آمنت بالله ونصرت ابن رسول الله ودعوت إلى سبيل الله وواسيت بنفسك عليك من الله أفضل التحية والسلام بأبي أنت وأمي يا ناصر دين الله السلام عليك يا ناصر
الحسين الصديق. السلام عليك يا ناصر الحسين الشهيد، عليك مني السلام ما بقيت وبقي الليل والنهار. وصلى الله على أئمة المسلمين أهل بيت النبوة ورحمة الله وبركاته.